ئامېرىكا ئاۋام پالاتاسى ئامېرىكىنىڭ خىتاي قاتارلىق ئىقتىسادىي گەۋدىلەرگە بولغان رىقابەت كۈچىنى ئاشۇرۇشنى مەقسەت قىلغان قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. بۇ قانۇن لايىھەسى ئاۋام پالاتاسىدا ماقۇللىنىشتىن 7 ئاي بۇرۇن، كېڭەش پالاتاسى ئوخشاش مەقسەتتىكى ئامېرىكىنىڭ يېڭىلىق يارىتىش ۋە رىقابەت قانۇنىنى ماقۇللىغانىدى. ئامېرىكا كېڭەش پالاتاسىدا ئۆتكەن يىلى 6-ئايدا ماقۇللانغان ئامېرىكىنىڭ يېڭىلىق يارىتىش ۋە رىقابەت قانۇنىدا دۆلەت ئىچىدىكى يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىشنى ئاشۇرۇش ئۈچۈن 52 مىليارد دوللار، تېخنىكا ۋە تەتقىقات ئۈچۈن 190 مىليارد دوللار ئاجرىتىش پىلانلانغان. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى ۋە 24-نۆۋەتلىك قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا قاتناشتى. خەۋەر قىلىنىشىچە، رۇسىيە نېفىت شىركىتى بىلەن خىتاي دۆلەتلىك نېفىت شىركىتى ئوتتۇرىسىدا 100 مىليون توننا نېفىت يەتكۈزۈش كېلىشىمى ئىمزالاندى. رۇسنېفىتنىڭ يازما باياناتىدا، رۇسىيەنىڭ نېفىتى قازاقىستان ئارقىلىق خىتايغا يەتكۈزۈش توغرىسىدا 10 يىللىق توختام ئىمزالانغانلىقى ئېلان قىلىندى. بۇنىڭدىن باشقا، رۇسىيە گازپروم بىلەن خىتاي دۆلەتلىك نېفىت شىركىتى ئوتتۇرىسىدا يىلىغا 10 مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز توشۇش توغرىسىدا كېلىشىم ئىمزالىدى. ئۇكرائىنا كىرىزىسى سەۋەبىدىن رۇسىيەگە تايىنىشنى ئازايتىشقا ئۇرۇنغان غەرب دائىرىلىرى ئەزەربەيجاندا ئۆتكۈزۈلگەن جەنۇب تەبىئىي گاز كارىدورى يىغىنى دائىرىسىدە سۆھبەت ئۆتكۈزدى. ئىگىلىنىشىچە، بۇ ۋەكىللەر ئۆمىكى ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ ئېنېرگىيەگە مەسئۇل ئەزاسى كادرى سىمپسون ۋە ياۋروپا ئىتتىپاقىدىكى باشقا دۆلەتلەر، ئەنگلىيە ۋە ئامېرىكىنىڭ ئەمەلدارلىرىنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ياۋروپا ئىتتىپاقىنىڭ كومىسسارى كادرى سىمپسون جەنۇب تەبىئىي گاز كارىدورى يىغىنى دائىرىسىدە ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېۋ ۋە ئېنېرگىيە مىنىستىرى پەرۋىز شاھبازوف بىلەن كۆرۈشتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى نېد پرايس كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا رۇسىيە ئۇكرائىنا كىرىزىسى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، ئەگەر رۇسىيە ئۇكرائىناغا كىرسە، ئامېرىكىنىڭ قاتتىق ئېمبارگوسىغا ئۇچرايدىغانلىقىنى قايتا تەكىتلىدى. ئۇ مۇنداق دېدى: ئەگەر ئۇكرائىناغا تاجاۋۇز قىلسا، رۇسىيەنىڭ خىتاي بىلەن بولغان قويۇق مۇناسىۋىتى ئامېرىكىنىڭ جازاسى سەۋەبلىك موسكۋا تۆلەيدىغان ئىقتىسادىي بەدەلنىڭ تەسىرىنى ئازايتالمايدۇ. ياپونىيە ۋە كورېيەنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرى شىمالىي كورېيەنىڭ باللىستىك باشقۇرۇلغان بومبا ئېچىش پىلانىغا قارشى يېقىندىن ھەمكارلىشىشقا قوشۇلدى. خەلقئارا مەتبۇئاتلاردا 2022-يىلى 1-ئايدا ئوخشىمىغان تىپ ۋە مۇساپىدىكى يەتتە دانە باشقۇرۇلغان بومبا سىنىقى ئېلىپ بارغان شىمالىي كورېيە يادرو ۋە قىتئەلەر ئارا ئۇچىدىغان باشقۇرۇلغان بومبىنى سىناق قىلىشنى پىلانلىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغانىدى. بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى سەۋەبلىك بايقۇت سادالىرى ئىچىدە باشلاندى. 1997-يىلى 5-فېۋرال يۈز بەرگەن غۇلجا قەتلىئامىنى خاتىرىلەش ۋە بېيجىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئولىمپىكىغا قارشى بىلدۈرۈش ئۈچۈن 4-فېۋرال خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى ئالدىدا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. شۇنىڭ بىلەن بىرگە، ۋاشىنگتون شەھىرىدىكى كوممۇنىزم قۇربانلىرى خاتىرە فوندىنىڭ باشلامچىلىقىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى، خوڭكوڭنى كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا تىبەت ھەرىكىتى قاتارلىق 10 نەچچە تەشكىلات بىرلىشىپ، قىرغىنچىلىقنىڭ ئىجراچىسى بولغان خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قېتىملىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىگە ساھىبخانلىق قىلىشىغا قارشى بىرلەشمە پائالىيەت ئۆتكۈزۈلدى.